گڈی راہ۔ نبشتہ کار ازگر زہیر۔ شپ گوں وتی تمردیں زوراکیاں چو بوئے بوئے آدمی ءِ دیہہ ءَ لیٹ وران ات۔ آزمان ءِ ٹیٹکیں استال پہ نازے چو بانور ءِ دیم ءِ زلزلہاں ترپگا اتاں۔ دور کبڑ ءِ چیرا نل ءِ توار شپ ءِ ہاموشی ءِ سینگ ءَ چانک دیان ات۔ بندہ واب ءُ ہدا آگاہ۔ اے شپ ءَ دو کہرجتیں دل ءِ واہند گوں بانور ءُ سالونکی بے مرادیں مراداں یکے وتی تن ءِ پروشگ ءَ ہدوک ءُ دومی وتی تن ءِ نوبت ءَ سرگوز۔ دور بو چہ من، منی جان ءَ مکپ۔ بانور گوں ارسیگیں چم ءُ اسکارتگیں دل چہ وتی جاہ ءَ کمکے پشتا کنزت۔ تہت ءِ شپیں، تو چہ من وتارا دور دارگ ءَ ئے۔ یک نیمگے دنیا ءِ کہر سرا پرشتگاں، دومی تو ئے۔ سالوک ءَ گوں دل ءِ لہڈیں آہ ءُ اوپاراں گوں مستیں واہشتاں اے گپ جتاں۔ بانک، منی سرا نوں چد ءُ گیشتر ظلم مکن، بس آں ہما پیسریگیں ظلم۔ سالونک ءَ کمکیں ہاموشی ءَ پد پدا چو گوشت۔ پیسریگیں چونیں ظلم؟ بانور کمکے حیران بوت ءُ چرتے ءَ کپت۔ آ کسہ ءِ باتن ءَ گوں مجن، بلکہ دل ءِ ٹپ وہد ءِ ہمراہی ءَ گار ءُ گور بنت۔ اے شپ ءِ گوں درد ءُ دوراں گوازینگ گناہ انت۔ اے شپ ءَ بل گوں وشیانی پلاں داں سبا گوازی کنت۔ اے سالونکیں دل ءِ آہ اتاں، بلے چہ دومی نیمگ ءَ ہچ پسہ نیات، بید ءِ شپ ءِ ہاموشی ءُ تارونکی ءَ۔ مبارکی ءِ وشیں روچ گوں رنج ءِ تیرکواں بیگاہ بوت۔ آ وتی گوستگیں شادمان رنجیں شپ ءِ کسہ ءَ وتی دیم ءِ سرا پدر بوگ ءَ نئیلگ ءَ ات، بلے آئی ءِ دل چو بیروارتگیں کوہ ءَ ات۔ اولی، دومی ءُ سیمی شپ گوں بے سوبی ءُ کش ءُ چیل ءَ گوستاں۔ تنینگہ ہورانی اولی ترمپے کہ تو چش کنگ ءَ ئے، دیمترا باریں منی گوں تو چے حال بیت؟ تو کہ انوں گوں من ساز نہ بئے، گڑا منی آس کپتیں زندمان ءَ چد ءُ مستریں دوزہے ءَ چگل مہ دئے۔ اے چارمی شپ ءِ کسہ آں۔ تو بگوش، من تئی دل ءَ پرچا ایر نہ کنزاں؟ ترا منی دوستی نیست ات، گڑا تو ہچ نہ گوشتگ، پرچا؟ چریشی ءَ ہمے پدر بیت کہ تو اے سور ءَ وش نہ بوتگ ئے، تئی سرا زور ءُ سر کنگ بوتگ۔ سالونک ءَ کمکیں ہاموشی ءَ پد پدا گپ ءَ بندات بوت۔ ہئو، انچشیں ناں۔ سالونک ءَ گوں آپلوئیں چماں بانور جست کت ءُ چہ پلنگ ءِ سرا پاد اتک۔ ہئو۔ زبان ءِ ہارا ہاموشی ءِ بند سست۔ پرچا کہ من، بانور گوں گریوگ ءُ ہیسکارگ وتی گپ ءَ جنگ لوٹگ ءَ ات، بلے سالونک ءَ آئی ءِ گپ چہ دپ ءَ پچ گپت۔ بس، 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 من سرپد بوتوں کہ تو چے گوشگ لوٹ ئے۔ تو ہمے گوشگ لوٹ ئے کہ منا گوں تو زور سور دیگ بوتگ، ہمے وڑیں ناں؟ سالونک ءَ آ پدا جست کت۔ ہئو، بانور ءَ ایوکا سر وتی سرینت۔ اللہ، گوں تو سک ظلم کنگ بوتگ۔ منی ءُ تئی کسہ یک وڑ آں، من تو ہر دو یکیں تیر ءِ ٹپ وارتگین ایں۔ منی دل اش پہ بند ءُ تائید گردینتگ، منی زبان اش کبل جتگ۔ بلے منی دل انگت چوریت ءُ پہ مہرانی ہما کمار چم ءَ کہ منا وتی مہربانیں زان ءِ سرا واپینتگی ءُ گوں دست ءِ سررند ءَ منی سرے رستگ۔ اے زوراکی دنیا ءَ منی مہروان اچ من پلت، باریں منی ماہل چے حالا انت۔ منی سرا گمانی کوہے پرشتگ ءُ من دمتوس بوتگوں۔ آئی ءِ سرا ہم سک ظلم کنگ بوتگ۔ اے زوراورانی زوراکیاں مارا سر ءِ درآرگ ءَ نئیشت۔ تو یکے ءِ عشق ئے، تو یکے ءِ مہر ئے، تو یکے ءِ واہشت ئے ناں؟ کچلیں ترنداپاں انچو مست ءُ جوش داتگ ات کہ آ وتی دل ءِ سجہیں زنگاں ریچگا ات۔ اے شپ ءَ آئی ءَ کد ءَ چہ گیش نوشتگ ات۔ پمے ہاترا چہ وتا ڈن ات، پرچا کہ آئی ءَ دو سوک یکپارگی پر ات، یکے ماہل ءِ جتائی ءِ سوک ءُ دومی تہت ءِ شپ ءِ بے سوبی ءِ سوک۔ آئی ءِ بانور کہ چرائی ءَ بدے اتکگ ات۔ بلے وہدے کہ آئی ءِ بزگی دیست تہ گوشئے آئی ءِ دل کمکے نرمتر بوت۔ آئی ءَ ہمے ہیال کت کہ نوں گوں ہمیشی ءَ زند گوازینگی اِنت، ہرچی نصیب ءَ نبشتگ، آئی ءِ دیما وتی ہڑ ءُ اشتر جکینگی اِنت۔ گونڈیں دمانے ءِ ہاموشی ءَ پد آئی ءَ پدا رپٹگ بنا کت۔ من ترا گیش گم دات نہ کناں، پرچا کہ من وتی گمانی آماچ اوں۔ من وت یک ٹپ وارتگیں مردمے اوں۔ من زاناں گم ءِ شہمات چنچو تورناک اِنت۔ تئی نازرکیں دیم منا گوں اے داب ءَ چارگ نہ بیت۔ آ درد ءُ سکی کہ من دیستگاں شالا تئی برباد ہوں ہمے ڈولا۔ برباد؟ گوں برباد ءِ لبز ءِ اشکنگ ءَ آئی ءِ بانور پدا ہیالانی زرا کپت کہ چو مہ بیت ءُ گیشتر برباد بہ بیت۔ آ وَ برباد بوتگ چہ وتی نابودی ءَ۔ آئی ءِ گورا موہ باز ات، بلے نزاناں آئی ءَ پرچا چہ من وتی دل پر کت نہ کت۔ اے نہ اِنت کہ ذات ءُ ذریات ءَ چہ من کمتر اِنت، بلے نزاناں پرچا دوست جان ءَ گوں من اے وڑ کت۔ نوں کہ اے گوں منی زند ءِ دامن ءَ بندوک اِنت، گڑا بائدیں من ایشی ءَ چہ بربادی ءَ بہ رکیناں۔ گوں ہمے ہیال ءَ آ جہ سرت۔ داں آئی ءِ سالونک انگت رپٹگ ءَ ات۔ بس اِنت کہ جتائی ءِ دردانی تیراں منی ڈوبر سمبتگ۔ من وتی سرا دگہ کوہے دور دات نہ کناں۔ اے بے دردیں زمانگ چو منی ءَ تئی دل ءِ اجگیں واہگاں گٹگیر کتگاں۔ ناں بانک، ناں، من نہ لوٹیں کہ تئی گلابیں رک گیشتر ہشکتر بہ باں۔ من تئی سہرچکیں انارکانی سرا ارس گندگ نہ لوٹیں۔ تو کہ گروئے منی دل گماں چاک بیت، پرچا کہ منا منی ماہل گیر کیت۔ منی دل چو بے آپیں ماہیگ ءَ تلوسیت۔ ناں، ناں، من ترا اے رنگ ءَ چارت نہ کن، پرچا کہ اے چیز ءِ باروا من اچ تو گیشتر سرپد اوں۔ اگاں تو بلوٹ ئے، من ترا آجو کناں۔ اے گپ ءِ اشکنگ ءَ پد بانور چہ وتی جاہ ءَ پچ لرزت ءُ اسکگے جت۔ ترنداپ ءَ آئی ءِ سالونک انچو ہلاہوش کتگ ات کہ اے ہلاہوشی ءَ آئی ءَ برے راہے ءَ برگ ءَ ات۔ آئی ءَ نزانت کہ آ چے گوشگ ءَ اِنت۔ من ترا اے وڑ ءَ ہچ پیم ءَ داشت نہ کناں۔ من ءَ بل، گوں منی زہمیں دل ءُ ارسی ئیں چماں، گوں دل ءِ ستکگیں ارماناں کہ تاں من زندگاں، اے منی دل ءِ دنیا ءَ رنج ءُ کولنجاں۔ گوں ہمے گپاں آئی ءَ وتی سر جہل کت ءُ اسکارگ ءَ لگت۔ بانور ءِ دل جہلگ ءَ ایر کپت، چہ آئی ءِ زبان ءَ اناگتی ءَ اے گپ در اتک، بس، کرم بس۔ بانور ءِ دل ءَ مارشت ءِ ہارے ءَ سر کت۔ گیشیں ارساں مریچ کہ تئی ارسانی ہار ءَ منی واتری ءِ راہ بند کت۔ کرم ءِ جگرسوجیں واہیاں بانور ءِ دل آپ ءُ موم کت۔ کرم، تئی دل ءِ درد من شری ءِ سرا مارت ءُ فہمتاں۔ تئی ارساں منا یک جوانیں مارشتے دات۔ تئی درد ءُ منی درد یک آں۔ من تو ہر دو یکیں تیر ءِ ٹپ وارتگین ایں۔ منی منزل ءُ تئی منزل یک آں۔ گڑا بانک، من تو پرچا وتی گار کرتگیں راہ ءِ شوہاز ءَ ہمسفر مہ بئیں؟ کرم ءِ دل ءَ امیت ءِ جمراں بست ءُ گرند ءُ گروک بوت۔ تما ءِ جمراں گردش بنا کت۔ موسم گوات وراں بوت، چاریں آتراپ ءَ جمرانی کٹاکوک ءُ گروک ءِ شہمگ ات۔ منا پہل کن کرم، من ردی کتگ کہ تئی دل ءِ ٹپ کدینتگ انت۔ بانک، ردی تئی ایں ناں کہ منی، دنیا ئیگیں۔ بلے نوں بیا من تو دست ماں دست باں۔ جمر تمرد بوان اتاں، سیاہ ءُ اسپیتیں جمر یکے دومی ءِ توکا گار بوان ءُ ہمباز ءَ روان اتاں۔ بیا اے دنیا ءَ پروش دیگ ءُ یکے دومی ءِ ٹپاں زہمی کنگ ءِ جہد ءَ کنیں۔ بیا من تو یک انچیں تومے کشیں کہ چرائی ءَ یک انچیں راجے ودی بہ بیت کہ آ مہر ءِ سوبمندی ءِ سوب بہ بیت ءُ زوراکانی زوراکیانی دیما اوشتات بہ کن۔ بلے بیا۔ ہمے دمان ءَ جمبراں شلگ زرت ءُ درائیں ڈن ءُ ڈگار تر ءُ میچل بوت۔